बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुआए रिज़्क़ुल फ़त्ताहुल अबवाब, यानी रिज़्क़ और दौलत के दरवाजे खोलने वाली दुआ। जो शख्स भी रोजाना सुबह शाम इस मुक़द्दस दुआ को सिर्फ एक मर्तबा पढ़ लेता है या सुन लेता है, अल्लाह ताला उसके लिए अपनी रहमत के तमाम दरवाजे खोल देता है और रिज़्क़ और दौलत के ऐसे दरवाजे खोलता है जो कभी बंद नहीं होते। और अल्लाह ताला उसको ऐसी ऐसी जगह से रिज़्क़ देता है जो उसके वहमो गुमान में भी नहीं होती। इस दुआ के सदके अल्लाह ताला इस कदर रिज़्क़ और माल दौलत से नवाजता है कि आने वाली कई नस्लों तक भी रिज़्क़ की तंगी नहीं आती। इस दुआ के सदके अल्लाह ताला रिज़्क़ में बेशुमार इजाफा और कारोबार में बेहिसाब तरक्की अता फरमाता है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या ज़हीर या कबीर, या फत्ताह या वहाब, या काफी या शाफी, या फत्ताह या वहाब, या बाइस या वारिस, या फत्ताह या वहाब, या वाफी या मुआफी, या फत्ताह या वहाब, या लतीफ या खबीर, या फत्ताह या वहाब, या तहूर या शकूर, या फत्ताह या वहाब, या तालिब या गालिब, या फत्ताह या वहाब, या नासिर या मुंतसिर, या फत्ताह या वहाब, या अली या अज़ीम, या समद या माबूद, या हलीम या करीम, या समद या माबूद, या कबीर या मुतकब्बिर, या समद या माबूद, या आलिम या हाकिम, या समद या माबूद, या हादी या बादी, या समद या माबूद, या हन्नान या मन्नान, या समद या माबूद, या कादिर या मुक़तदिर, या समद या माबूद, या बदीअ या रफ़ीअ, या जलील या जमील, या हकीम या क़दीम, या जलील या जमील, या मुक़ील या मुनील, या जलील या जमील, या मनीअ या समीअ, या जलील या जमील, या मुजीर या मुनीर, या जलील या जमील, या हादी या बादी, या जलील या जमील, या लतीफ या खबीर, या जलील या जमील, या ज़ाहिर या बातिन, या जलील या जमील। इन्ना फ़तहना लक फ़तहन मुबीना लियग़फ़िर लक अल्लाहु मा तक़द्दम मिन ज़ंबिक वमा तअख़्ख़र वयुतिम्म निअमतहु अलैक वयहदियक सिरातन मुस्तक़ीमा वयंसुरक अल्लाहु नस्रन अज़ीज़ा।
اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. اللهم صل على محمد وآل محمد وبلغ روح محمد مني السلام وأرواح الأئمة الصادقين سلامي وأردد علي منهم السلام. والسلام عليهم ورحمة الله وبركاته. اللهم إن هاتين الركعتين هدية مني إلى رسول الله صلى الله عليه وآله وسلم، فاثبني عليهما ما أملت ورجوت فيك وفي رسولك يا ولي المؤمنين. يا حي يا قيوم يا حيا لا يموت يا حيا لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين. اللهم إني أطعتك في أحب الأشياء إليك وهو التوحيد، ولم أعصك في أبغض الأشياء إليك وهو الكفر، فاغفر لي ما بينهما يا من إليه مفري. آمني مما فزعت منه إليك. اللهم اغفر لي الكثير من معاصيك واقبل مني اليسير من طاعتك يا عزتي دون العدد يا عدتي دون العدد ويا رجائي والمعتمد ويا كهفي والسند ويا واحد يا أحد يا قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. أسألك بحق من اصطفيتهم من خلقك ولا تجعل في خلقك مثلهم أحدا أن تصلي على محمد وآله وتفعل بما أنت أهله. اللهم إني أسألك بالوحدانية الكبرى والمحمدية البيضاء والعلوية العليا وبجميع ما احتججت به على عبادك وبالاسم الذي حجبته عن خلقك فلم يخرج منك إلا إليك. صل على محمد وآله واجعل لي من أمري فرجا ومخرجا وارزقني من حيث أحتسب ومن حيث لا أحتسب إنك ترزق من تشاء بغير حساب. اللهم إني أريد التزويج فسهل لي من النساء أحسنهن خلقا
أحسنهن خلقا وخلقا وأعفهن فرجا وأحفظهن نفسا في وفي مالي وأكملهن جمالا وأكثرهن أولادا. اللهم إني أسألك قول التوابين وعملهم ونور الأنبياء وصدقهم ونجاة المجاهدين وثوابهم وشكر المصطفين ونصيحتهم وعمل الذاكرين ويقينهم وإيمان العلماء وفقههم وتعبد الخاشعين وتواضعهم وحكم الفقهاء وسيرتهم وخشية المتقين ورغبتهم وتصديق المؤمنين وتوكلهم ورجاء المحسنين وبرهم. اللهم إني أسألك ثواب الشاكرين ومنزلة المقربين. اللهم إني أسألك خوف العاملين لك وعمل الخائفين منك وخشوع العابدين لك ويقين المتوكلين عليك وتوكل المؤمنين بك. اللهم إنك بحاجتي عالم غير معلم وأنت لها واسع غير متكلف وأنت الذي لا يحفيك سائل ولا ينقصك نائل ولا يبلغ مدحتك قول قائل أنت كما تقول وفوق ما نقول. يا الله المانع قدرته خلقه والمالك بها سلطانه والمتسلط بما في يديه على كل موجود وغيرك يخيب رجاء راجيه وراجيك مسرور لا يخيب. أسألك بكل رضا لك وبكل شيء أنت فيه وبكل شيء تحب أن تذكر به وبك يا الله فليس يعدلك شيء أن تصلي على محمد وآل محمد وتحفظني وولدي وأهلي ومالي وتحفظني بحفظك وأن تقضي حاجتي فيه. اللهم إني حللت بساحتك لمعرفتي بوحدانيتك وصمدانيتك وإنه لا قادرا على قضاء حاجتي غيرك. وقد علمت يا رب إنه كلما تظاهرت نعمتك علي
نعمتك علي اشتدت فاقتي إليك وقد طرقني هم وأنت بكشفه عالم غير معلم واسع غير متكلف فأسألك باسمك الذي وضعته على الجبال فنصفت ووضعته على السماوات فانشقت وعلى النجوم فانتشرت وعلى الأرض فسطحت وأسألك بالحق الذي جعلته عند محمد صلى الله عليه وآله وعند علي والحسن والحسين وعلي ومحمد وجعفر وموسى وعلي والحسن والحجة عليهم السلام أن تصلي على محمد وأهل بيته وأن تقضي لي حاجتي وتيسر لي عسيرها وتكفيني مهمها فإن فعلت فلك الحمد وإن لم تفعل فلك الحمد غير جائر في حكمك ولا متهم في قضائك ولا حائف في عدلك اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب حسبنا الله ونعم الوكيل حسبنا الله ونعم الوكيل إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم
له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. ادعوا ربكم تضرعا وخفيا إنه لا يحب المعتدين. ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. آمنت بالله صدق الله مولانا العظيم.